marka imtixaankaas aan isku imaanay mar horan aan sugayn inaan dhageysano culimada naga qaad doonta wax hadal badan lagama gaaray lelaydka la goosanaa sidii noola sheegay marka culimada noo sii faahfaahin doonta imtixaankaas aan dhageysanay dhageysigiisa u imaanay insha allah marka ilmahaan hadaa cunugii sidii laga rabay laga waayo cunug quraan loo dhiiyo hadda ka hor quraan lasoo baray ma meel aan baqara la weydiin alcafra meel alla usoo baxda ayaa qur-aan laga weydiin sidaa sidii la sheegayba ma ahan ayay isdhihiine waxaa weeye cunug wax la baray maa waxaan marka saas ogaanaysiin asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu sheekh aan u wareejina insha allah بسم الله الحمد لله وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين وبعد الحمد لله الى ما اسكله وحفله او معركتي مركزك يا مدرسه ابي در الغفاري ما انت كدعيسو الماء انت حامل قاديو الماء اصلا وحوي اساس كوسه قبتي فربركي لدهي ايا لا سو دسي marka kuwaasaan rabnaa inaan maaragtay waxoogaa imtixaan ka qaadno maantana taariikhda waxaa weeye waa bisha ramadaan oo taariikhdana 7 ay tahay miilaadigana waa bisha 4 maantana taariikh 19 ay tahay malaynaya marka insha allahu ilmahaasa su'aalaha la weydiin doonaa anigu loo yeero waxaa weeye halkaas uu soo istaagaya anaga hadda goor madrasadan hadda aniga ma aqaani ilmahan aniga hadda uma umaanin laakiin barnaamij waxaa jira aasaasul binaa la yiraahdo oo maaragtay muxuu ahaay ilmaha qaab lagu farbaro marka su'aalaha baan weydiinay marka wixii hadda ka soo laabto شيخ عبد الرحمن با مسؤوليه دي قاضيه مركا شيخ عبد الرحمن مسؤوليه دي قاضيه مركا كتابك القرانك عليه هي كلا فورا مش اسو بخدو ايال ربا انو كا اخريا اردايغا انو كا اخريو مركو اخريانا كديب احكام تا قرانك واخ لغا ويدينيا انو ايغنا احكامتي واخ كشيغا لا ربا مركا ما ربنا نسيب بديو ما انتو حاليه كورنتدي واي واي غويزا كلو marka barnaamijku waan toos u galeynaa marka waana iska bilaabaynaa ilaahna waxaan leenahay khayrka iyo wanaagaasiido hana waafajiyo aniga waa anaga kitaab ma wadano waxaan kor ka weydiinaynaa ardada waxaan kor ka weydiinaynaa sababtoo mawaadiicdii wixii baa is aadan laakiin wax hadda aan kitaab oo hadda laga weydiinaa hadda ma jiro kitaabka qur-aanka baan isku imaanaynaa wixii kale waxay kala su'aalaha halka uu qoriya ardayga marka asaga maartay su'aasha uu rabaa inuu akhriyo markuu akhriyo kadib aan maartay waxaan leeyahay ama kitaab quraanka baan ku bilaabo kitaab quraanka ku bilaabi waxaan leeyahay ardayga kitaabka quraanka kala furo meesha ku soo baxdo akhri marka kadib su'aalaha marka halka uu qoriya su'aaladu marka ka jawaabi insha Allah dula iraado waxa weeye ardayga hore aan u yeeriyo waxa weeye Nawal Cabdi Qadir ماشي ونكون صباح الخير ليس ان شاء الله اي من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة وهو الحكيم الخبير يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو الرحيم الغفور أحسنت حسبك نوال سورة وسورة سبا
آيادهان آد أخرسي با وحكا ويدنيا الحمد لله الذي له ما في السماوات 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 ما في السماوات مارتا لام تام قمريا مسوى الشمسية لام الشمسية لام الشمسية لام القمرية محلوك لك أنت لام القمرية أيضا ريبا هاي لام الشمسية مرة ابنه وما في الأرض الأرض أشياء سيدو لام القمرية لام القمرية ماشي محاتر هذه وما ينزل من السماء ما قال الجيد يعني لا أما شم سماء لا أفر ما شم أفر ما شم مد الواجب مد الواجب على الأمياء مد الواجب وما الرحيم الشنيدو لام تام اللام الغورم سلام الشمسية لام شمسية لام شمسية الغفور لام قمرية لام القمرية أحسنت بارك الله فيك جزاك الله خير قل لي وقت رمضان وعلى جواي سؤال لو المصري بعدين إنه محاي لي وحان رمضان وأنا وأنه أرد يجا إنه بل وحكي يغانه قل لي واركز إن جوا القرآن هو إسكا أخرستي سيدي إيه ما أرتي محو هاي القرآن كي تغانه أي وأخرستي وما أرتي أحكامتنا أي شيء جيسو والله مشمسي الله القمرية دي أي كل شيء جيسا متكنا وي شيء جيسا وجدان مركا حقا مرتي سؤال أو قريا مركزا إن شاء الله حكوي الدنيا واسجد وقتريب أحسنت ماشي ما حكو جرا أمزاء مقعد لام شمسية ماشي أمزاء همزة الوصلي همزة الوصلي همزة الوصلي أي أنت سلو أهرين يا قلقلة قلقلة كجرتا أي همزة المقعد همزة الوصلي همزة الوصلي هيا انت نسال لو اخرين يا قلقلة قلقلة كجرتا همزة المقعد كلا ما يغفتا مي همزة الوصلي والله صحوة حسنت بارك الله فيك جزاك الله خير صابر عبد القادر بنويره صابر عبد القادر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك أنزلناه آيات بينات وأن الله يهدي من يريد إن الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى والمجوس والذين أشركوا إن الله يفصل بينهم يوم القيامة إن الله على كل شيء شهيد حسنت بارك الله فيك جزاك الله خير قرآن كهذا آخر شيء أيا وحكا ويدنيا وأن الله نوكا سيدو مغالا قوانيا سيده هاي ماشي محاتر هذه والذين أشركوا إن الله هاي مد الجائز ما قال جيدة لا أما أفر لا أما أفر أما أفر
والصابئين والنصارى والصابئين سيد لام سيد لام شمسية لام شمسية والنصارى لام شمسية لام شمسية والمجوس لام القمرية لام القمرية لام الشمسية لام القمرية محلوك لقتها لام قمرية أيضا ريب لام شمسية مرة منه مرة منه سنت بارك الله فيك جزاك الله خير حقا سؤالك وقريا سؤال شاسع للغاية أمريكا هاد أخرس إن شاء الله انت أهري وقال الذين كفروا قاف كريدو انتو كصباحا ماشي تقلا ماشي دلغو كصباحا ملو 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 هنا غير الموينين بس والله يرينا والوينين والله وينين ماشي المحاكا لو كجرة متك كجرة مقرن ها مقعيس مد الطبيعي مد الطبيعي سانتا بارك الله الشنيدو لام شمسية لام شمسية إن محاكا لو كجرة متك المطغانا متك يا غالة جيزي أنت يا فارو أهلا وقال الذين وقال الذين كفروا وحنو يريا أرضيقا كلا يكحوه أقرب على مولين زمزم شيخ عبد القادر يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين ماشي المحاكو جرا يا أيها الذين متك مجعيس مدر جائز مدر جائز الكفار لام الشمسية لام القمرية لام القمرية لام القمرية ماشي المحاكو جرا متك مجعيس متكنا جائز مدر جائز المتقين لاما قمرية لاما قمرية لاما قمرية نون كان مقال غوانية ستح على غوانية بارك الله فيك سنت واعبد ربك حتى يأتيك اليقين سنت بارك ايه حمزة مقعد حمزة الوصل حمزة الوصل
أشنس لام القمرية لام القمرية حسنت بارك الله فيك وحن ويريا أردي قليل هذا عبد قاسم محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال هذا رحمة من ربك فإذا جاء ربي فإذا جاء وعد ربي جعله ذكا وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموجوا في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا ماشن مع كجرة إذقام إذقام مع كجرة ماشن مع كجرة مد الواجب مد الواجب واجب أنت مع كجرة إذقام أنت ماشن مد الواجب إذا جايز مدل جايز ما جايز وجرة ما جايز وجرة واجب جاء الله محمد انت في السؤال فإذا انت معك وجرة مدل واجب مدل واجب معك وجرة تأذى سيدو ماشي كيف صبحت مقرن؟ ها ايه عرف في يدي زي الكاك رسل قاد عرف في يدي زي؟ ايه الكاك رسل قاد الكاك رسل قاد أشن مطانا لام شمسية لام شمسية يوم ما إيدين ماشي محاكو جرا ما إيدين يوم إذقام إذقام بحاكو جرا سنت بارك الله فيك ذهب محمد إلى المدرسة حسنت ماشي مع قدرة إظهار إظهار مع قدرة إيه عشان لم قمرية غامر قمرية قمرية ماشي همزة توصلي همزة توصلي إيه محل أخرين مغاء أم حرفاء أم مسن بالأخرب إلى المدى أنت أم مسن بل إيشي حرفاء على أخرين مغاء وي لاو الله وي لاو دوي يا أي همزة توصلي يا دي همزة توصلي محل أخرين وي يا دي محل أخرين وي مقرز حل أخرين وي يا هاي بارك الله فيك جزاك الله أدرك الآن وير وحوي آدم شيخ عبد الغاد آدم شيخ عبد الغادر ما عبد الغادر على قتيه أقول يربى صوخ عليه كتابك غلا فرن
kala furo Adam. رب السماوات والأرض وما بينهما فاعبده هو الصبر لعبادته هل أعلم له له سميا ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا. سنت بارك الله فيك. قرآنك هذا آخر شيء بان سؤال لك هو الدنيا. قرآنك هذا آخر سؤال لك هو الدنيا. مجن لسوف سوف واو قامت غانا واو قامت غانا مدك كودر مغيس هاشم مدك لا ساو مدك كودر مغران وي لام تن محيطة لام شمسية هيا همزة محيطة همزة توصي همزة الواصل تنة همزة الواصل هيا تنة محيطة ماشي من حوجرة ماشي من حيطة همزة الواصل لا مش نسية لا من القمرية لا من القمرية هيا انت مع حوجرة ما متك حوجرة معي ما انت متك مطعم طبيعي مد طبيعي احسنت بارك الله فيك انت واحد لو قول يا وحصل اخر نيسان ان شاء الله سافر محمد الى نيروبي معناه ما طلعنا وحلقوا مقرن مقرن اسمها احسنت بارك الله فيك جزاك الله خير ايه waxaan weeriyaa arday kale isagana Abdul Jabbar Hussein a'uudhu billahi minash shaytaanir rajiim bismillaahir rahmaanir rahiim وأنذركم يوم الحسرة إذ قضي الأمر وهم في غفلة وهم لا يؤمنون إنا نحن نرث الأرض ومن عليها وإلينا يرجعون. أحسنت عبد الجابر. قرآنك هذا آخر شيء بان سؤال لك هو الدنيا. ماشن وراضا ما الوينين يا مسؤول يا رينا؟ والله وينين؟ والله وينين؟ حلو وينين؟
حرف كورة يا قدن. حرف كورة يا قدن يا حرف كورة يا قدن صح سنت ميشن ما قال الغوانية سدح سدح محضير هذا ما قال إنا قلوا أمن إنا ميشن حكجرة في غفلة متى كجرة معي واجب في لازم يرجعون متى كجرة معي عارض سكون عارض سكون سكون ميا أمد العارض السكون ايه عشان ايدي محيطها قمريو ماشي المحاكم لك وجرة وأنذرهم باطلة ايه محلا نونتا دحس ايه كون نونتا ايه دحس ميا هو كون نونتا دحس اه ايه كون وابر كون نونتا دحس كون نونتا دحس كون نونتا دحس اه محاكم لك وجرة ما عكلم يا غوان اخفاء الحقيقي اخفاء الله سبحان اخفاء الحقيقي ايه يا حسنت بارك الله فيك انت واحد الوغور يا والو يدير قالي انا طالب جادل دون انا طالب جادد يكون استاذ سنه استاذ جاد جدي دون تجديد هيا ما قال اذا معنى هذا وحلقه ما قال هيا انت ما حكوا جراح لو كذا الجيم قدرها هيا محيي اخفاء الحقيقي اخفاء الحقيقي ولا لا انت برك لوسا جديد باتر حصوله ما حكوا جراح برك لوسا جديد هالسكون هالسكون ميا بس حسنت بارك الله فيك جزاك الله خير وحاكو حكتا نعمة محمد وهاد باكو حكتا ان شاء الله شيخ ان بكر فوق وليدين ان شاء الله وانت طبعا سؤال الله ويدين يا ايه نعمة نعم محمد جهاد الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصلى لكم ما حرم عليكم إلا ما أضطرر إلا ما أضطرر ثم إليه وإن كثيرا لا يضلون كثيرا لا يضلون لك
مما ذكر اسم الله. ماش ما حكجرها انت الوصلي يا انت الوصلي انت الوصلي الله قدالو كهر مريم حلو سمين يا هلوينين يا ملا يرين مسو هلوينين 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 الله ما قدر بلوين يا أفر يا أفر لو أيه لو ده لو ده بقى راح أركض يا راح أركض كلين إذن حرف روس ماشن إلا ما بيان إلا أنت الأصلي أنظر شابيتها ألف كما لقد تجيب سؤال آخرين نقال عرفة أمسا هل أيه لو وإن كثيرا ليضلون وإن كثيرا كثيرا على جهة أمسا لو كورك لام كدوي ماضي هاي تحون كذا إذ قام إيه إذ قام لا قسمي مسوا كامل قول قنينين مش قول قنينين قول قنينين قول قنينين خلاص هو قوره انت قوره صلاتهم نور غريبا صلات كده من هذا حيوانك سمعيه إخفاء الحقوق يا إخفاء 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 صح حروط إخفاء محلو جمعية وحلو جمعية طغانا هيا شاكبر شفتا ثنا كم جاء تصف قاسم طيبا سيسيت قنضع ظالما ما شاء الله ما شاء الله هيك هيك الله ربي سنت سمد معهم يقول رج رحمة الأفور دوما سليمان والجمزوري الحمد لله مصليا على محمد وآله ومن تلا وبعد هذا النظم للمريد في النون والتنوين والمدود سميته بتحفة الأطفال عن شقنا المهيذ الكمال أرجو به أن ينفع الطلاب والأجر والقبول والتواب
والنور إن تصوم أحكام التأويل للنور إن تسكن ولتنويني أربع أحكام ينفخ التبيني فالأول لذار قبل أحرفي الحق ست رتبت فلتعرفي همز فهاء ثم عين حاء مملتان ثم غين خاء وثاني غم بغتة أتت في يرملون عندهم قد ثبتت لكنها قسمان قسم يطغما فيه بغنة بينمو علما إلا إذا كان بكلمة فلا تدغم قدرها ثم صنوان تلا وثاني الغم يخطئنا في اللام والرأي ثم كريرنا وثالث الإغراب عند البائي وسمه ثم عن الإخفاء ورابع الإخفاء عند الفضل من الحروف واجب للفضل في خمسة من بعد عشر لمزها في كلم هذا البيت قد ضمنتها سفداثنا كم جاد شخص قد سما دم طيبا زد فيه تقم بعض لما أحكام النون والمون شددتين هنا ميما ثم نونا شددا وسمي كل حرف ونات بدا أحكام ثلاثة لمن ضبا أو ندغم وإظهار فقط فالأول الإخفاء عند الفاء وسمي الشفي القراء وزلي إضغم لمثل ياتا وسمي إضغم صغير يا فتى وزيت الإظهار في البقية من أحرف وسمي شفية وحدا لدواوي وفاء تقطفي لقربها والاتحاد فاعرفي جاب وصفات ما وصف الله بنفسه في كتابه وصفه جواب هو إثبات ما وصف الله بنفسه في كتابه ووصفه رسوله في أحاديث صحيحة على الحقيقة بلا تأويل ولا تمثيل ولا تعضيل كالاستواء والنزول واليد وغير ما قال الله تعالى والنزول واليد وغير ما مما يليق بكماله قال الله تعالى ليس كمثله شيء وهو السميع البصير ينزل وقال صلى الله عليه وسلم ينزل الله في كل ليلة إلى سماء الدنيا رواه مسلم ينزل نزولا يليق بكماله لا يشبه أحد من مخلوقاته جواب الله فأمر أين أرى السؤال أين جواب الله فوق العرش جاب الله فوق العرش على السماء قال تعالى الرحمن على العرش استوى أي على وارتفع كما جاء في البخاري إلا وقال صلى الله عليه وسلم إن الله كتب كتابا فهو عنده فوق العرش متفق عليه أردك الله سوي دين كتاب التوحيد ودع قديدة تك مركا أرضوها سأسوس تقعنا إن شاء الله أرضوها سأسوس تقعنا إن شاء الله جواب خلقنا لنعبده ولا نشركه به شيئا والدليل وقوله تعالى في سورة الذاريات وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقوله صلى الله عليه وسلم حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا متفق عليه
جواب: الإبادة اسم جامع لما يحب الله من الأقوال والأفعال كالدعاء والصلاة والذبح وغيرها. قال الله تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي وماتي لله رب العالمين، نسكي ذبح للحيوانات. وقال صلى الله عليه وسلم: وما تقرب إلي عبدي بشيء حب إلي مما افترضته عليه. حديث القدس رواه البخاري. جواب: كما أمر الله ورسوله. قال الله تعالى: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبدلوا أعمالكم. وقال صلى الله عليه وسلم: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد غير مقبول. رواه مسلم. جواب: نعم نعبده كذلك. قال الله تعالى: نصف المؤمنين يدعون ربهم خوفا وطمعا. وقال صلى الله عليه وسلم: أسأل الله الجنة ونعوذ به من النار. حسب جواب: الإحسان هو مراقبة الله تعالى في العبادة. قال الله تعالى: الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. وقال صلى الله عليه وسلم: الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. رواه مسلم. جواب: أرسلهم للدعوة إلى عبادة ونفي الشرك عنه. قال تعالى: ولقد بعثنا في كل أمة رسول أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. الطاغوت والشيطان الداعي إلى عبادة غير الله. قال الله تعالى: وقال صلى الله عليه وسلم: والأنبياء إخوة ودينهم واحد. الحديث متفق عليه. توحيده بأفعاله كالخلق والتدبير وغيره. ما قال الله تعالى: الحمد لله رب العالمين. وقال صلى الله عليه وسلم: أنت رب السماوات والأرض. متفق عليه.